تعترف بالقدرة على الفعل، بالاستطاعة على التجاوز. هي توجد بتعدد في الطبيعة كالأسطورة الضائعة، محددة لتميز حليبنا والتي نسميها بالقوة. الحليب لرامي، حليبي قوتي. والآن رامياب القوة بالشوكولا. يقدم لكم هذا البرنامج برعاية رامي. مهما طريق مباري ما تصعب لباطي، مهما عيد جامي تثبت لي برا. نحبك ديما تكون باطي، البيوت جامي تراطي، باسمك يبري الفوقة في السماء. جا في لارسة بيبي لا حابب تكون في الطار، مهما وشي قبلك كون ريدي، كمل عندك دير ستار. اخدم ديما نهار وليل، جا ما من ليلة مع نهار. حبك تمشي في درب الابطال، بتكلاس الفوق مع الكبار، مهما المشاكل بنهار. نحبك تطلع لقار، بعد اخدعها بكونترا طاق دلها طاقل طيحها فلار. جا من الدبار، حبك تبقى تكون باطي، بيع تربح لبطايف لو فانشي كلافيك توار. مهما تباطي البيوت جامي تراطي، باسمك يبري الفوقة في السماء. مساء الخير مشاهدينا الكرام، مرحبا بكم في الموسم الثاني لحصتكم الرياضيه درب الابطال. درب الابطال عاودت تولت لكم من جديد برياضه وبطل. بدون اطاله يلا نكتشفوا سويا رياضه اليوم التي تعتمد على الخفه والقوه والرشاقه. تابعوا معي. لم يكن رياضة قبل أن يكون فناً قتالياً عسكرياً بامتياز، يمتد في التاريخ إلى الأزمان الغابرة قبل 2000 عام وفي عمق الحضارة الكورية. التايكواندو أو الهانجول كما يسمى باللغة المحلية، 10 درجات و5 ألوان للحزام تحدد مستوى الرياضي المقاتل في التايكواندو. اللكمات القوية والركلات السريعة والدورانية هي الأساس الذي يتم بناء عليه تجميع النقاط الكفيلة بصنع الفوز أو الإطاحة بالخصم بالضربة القاضية في التايكواندو. لم يدخل التايكواندو المنافسات الأولمبية قبل دورة سيدني 2000، واكتفى بالصفة الاستعراضية في الدورات السابقة بما فيها دورة سيول الكورية قبل أن يثبت رياضة رسمية أولمبية ليكون مجالاً جديداً لكل المهتمين به حول العالم الطامحين إلى الذهاب فيه بعيداً عبر بوابات المنافسات القارية الدولية والأولمبية. بعد ما شفنا الفيديو الخاص برياضة اليوم، راح نشوفوا سويا شكون هو الضيف. السلام عليكم. السلام. أومان واش راك؟ صافا بخير؟ الحمد لله. صافا وليت تزيلي خلاص ولفت. صافا صافا لاباس. حابين تعرفوا أكثر وأكثر على الضيف تاع اليوم، ما عليكم تشوفوا هذا الفيديو. رومان ديميتري، فرنسي المولد، إيطالي الوالد، كوري الهواية، لكن جزائري الأم والهوية. بطل التايكواندو الجزائري من مواليد 29 أوت 88 بفرنسا، تمكن في وقت مبكر من حياته أن يتفوق على أقرانه في رياضة قتالية آسيوية بامتياز. خطف لقب بطل فرنسا 3 مرات قبل أن يتحول لحمل ألوان القلب، ألوان الراية الجزائرية عام 2012، فكان الممثل الوحيد للبلاد في البطولة العالمية مكسيكو 2013
2013 بطولة حل فيها الرياضي في المرتبة 129 من أصل 2100 رياضي مشارك. مكسيكو 2013 كانت بالنسبة لرومان بمثابة خط الانطلاق نحو مسيرة حافلة شقها بعد ذلك ديمتري. رومان افتك وبجدارة لقب نائب بطل إفريقيا 2014 وافتك المرتبة 61 تبعاً لذلك بفضل النتيجة المحققة. العام الموالي شهد الإنجاز الكبير لصاحب 28 عاماً بتحقيقه لقب البطولة القارية 2015، إنجاز رفعه إلى المستوى العالي من المنافسة، فكان مرة أخرى الجزائري الوحيد في مسابقة الجائزة الكبرى بمانشستر، موعد كبير ارتقى فيه الرياضي مجدداً إلى الرتبة 25 عالمياً. في 2016 شارك رومان ديمتري في البطولة الأوروبية بلاتيفيا وأنهاها في المركز الخامس ليسافر بعدها إلى مصر أين خطف البرونز واحتل المركز 19. رومان ديمتري لم يسعفه الحظ في التأهل إلى ريو، لكن الطموح يزداد نحو تواجد مشرف في طوكيو 2020 وبألوان الراية الجزائرية. رومان ديمتري هذا اسم. نتايا عايش في فرنسا وفي الالمان، باباك طلياني يماك جزائريه، ما فهمتش يا خويا، فهمني ما فهمتش. ملتي ناسيونال. الله يبارك يبارك فيك. ربي يحفظك. جوز تفضل معايا. اكليجي وي كواليجي. شحال توزن الله يبارك؟ موان 58 كيلو. صح. نتايا شامبيون دو فرانس 3 فوا، عايش في الالمان، باباك طلياني، هكذاك وخيرت انك تبارتيسيبي وتدافع على الالوان الوطنيه. Bon, l'Algérie c'était une question d'identité à la base depuis que je suis petit. Bon, j'ai grandi en France. C'était une histoire aussi d'hymne national. L'hymne national français m'inspirait pas, me touchait pas forcément. صح ما قالكش ما لقيتش بروبليم باباك طالياني ويماك جزائريه وخليت الطاليان وبارتيسيبيت مع الجزائر؟ Mon père a choisi aussi une Algérienne. Donc le lien il était beaucoup plus facile. Après mes parents, ça. الله يسلمك بصحتك. Mes parents ils ont toujours accepté ce que je faisais. Donc j'étais sérieux et l'essentiel c'est qu'il fallait que je fasse mon sport. صح انت يا اخي مسلم. Oui, alhamdoulilah. تصلي وتصوم. Oui. وحافظ شويه قران ولا لا؟ شوية. واش راك حافظ؟ La base سورة الفاتحة. اقرا لنا الله يحفظك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. امين يا رب العالمين. عندك أقرأ شباب العظيم. الله يبارك. يبارك فيك. روما وقتاش نتايا لقيت روحك في المستوى العالي؟ واش من عام دخلت للمستوى بريباراسيون؟ Bon, j'ai commencé en 2008, c'était en France, D'accord. jusqu'en 2011. J'ai évolué dans un pôle France, en sport-études. Donc j'ai eu ma base d'entraînement là-bas. تمام. قرايتك سبور. Voilà, donc j'ai fait une licence en sport et une brevet d'éducateur sportif, brevet D'accord. d'État, spécialisé dans le taekwondo aussi. أها. Ensuite, il y a eu ce choix que j'ai fait en 2011. Après mon titre de champion de France, j'ai fait un break d'1 an. انت عندك 3 تيتر شامبيون دو Voilà, فرانس. 3 titres, voilà, dans la catégorie moins 54 ou moins 58 kilos. دوكا واش من بوارك En فيه؟ senior, moins 58 kilos. الله يبارك. Barak fait. ربي يحفظك. Poids léger. صح. Et ensuite, j'ai eu la proposition de venir faire les championnats d'Algérie ici, en 2012. انت الكلاسمون تاعك قبل 2000 Bon, avant, j'étais dans les 140e mondiaux. 141 بعد حبطت. Voilà, j'étais loin, j'étais loin. Bon, ça reste quand même sur 840 athlètes dans ma catégorie, mais j'étais loin encore, on va dire, pour approcher le vrai haut niveau et le niveau mondial. انت وقتاش الاتحاديه الجزائريه التايكوندو دونك اتصلت بك باش تبارتيسيبي مع ليكيب ناسيونال الجيري؟ Donc j'ai fait les championnats nationaux en 2012.
et j'ai eu ma première sélection au championnat du monde en 2013. Ok. Voilà, donc ça a commencé en 2013, donc j'étais le seul à participer au championnat du monde. J'étais le seul à partir. Donc malheureusement j'ai échoué, mais en 2013 j'ai intégré mon centre d'entraînement en Allemagne. Donc, c'est un centre professionnel. Ok. Bon, malgré ça, c'est vrai que j'ai choisi l'Algérie, malgré que j'aurais pu rester en France ou choisir un autre pays. Parce qu'il y a les moyens. C'est vrai qu'il y a les moyens partout, c'est vrai. Mais c'est quelque chose de personnel. C'est quelque chose. Si on voilà, j'ai envie de représenter l'Algérie, j'ai envie d'être en cohérence avec mon histoire, avec ma famille. Je me sentais beaucoup plus proche de cette histoire-là. ربي يوفقك ان شاء الله. ان شاء الله. غوما انت خيرت التايكوندو صعيب بزاف، لي زونطرينمون راك بعيد على الدار، كيفاش حتى خيرت هذه وقبلت وراك تساكريفي وتونطريني؟ Bon, déjà. شكون عندك ان كود بوز؟ Oui, bien sûr. En 2012, j'ai été vraiment touché par la médaille de Makhloufi, la médaille d'or au JO de 2012. بالمناسبة نحيو مخلوفي. C'est quelque chose qui m'a vraiment fait rêver. Ça m'a vraiment donné de l'espoir, ça m'a vraiment donné envie d'être à sa place. Et donc bon, j'ai continué sur ma voie sur le taekwondo parce que j'ai commencé à l'âge de 7 ans. Voilà, donc c'était ce que je savais faire de mieux. Et malgré que ça soit une discipline difficile, c'est une discipline qui est assez complète. Elle touche tous les aspects physiques. La souplesse, voilà, exactement. les jambes, bras, etc. Voilà, on fait jamais la même chose. شحال تنطريني par jour؟ Bon, quand je suis dans mon centre d'entraînement en Allemagne, je m'entraîne 6 heures par jour. Donc 6 heures par jour. 3 entraînements par jour. Donc le matin, on fait du physique. في الجزائر هنا في غرمول شحال تنطريني؟ À peu près 4 heures par jour, le matin et le soir. خليني نضحك ونقول لك انت ربحت الالعاب الافريقيه، راتيت الالعاب الاولمبيه، ومن بعد موراها ربحت تورنوا في مصر، تورنوا كبيره تاع تايكوندو في مصر. احكي لنا على التجربه هذه تاعك كيفاش؟ Bon, c'est vrai que les jeux, c'était. Voilà, j'ai manqué cette qualification. Ça fait partie du sport, mais ça a été quand même une expérience pour moi. D'accord. Je perds pas espoir, j'ai toujours confiance en moi. J'ai un objectif et un rêve et je vais le réaliser, Inch'Allah. Inch'Allah. Et je ne vais pas m'arrêter seulement à ça. La preuve, après ces qualifications, j'ai participé à un tournoi en Égypte. D'accord. Où j'ai rencontré le Marocain qui s'est qualifié lui au jeu. تسمى انت الاتليت اللي خسرت معاه في لي كاليفيكاسيون تاع لي جوز اولمبيك اللي خسرت معاه. On s'est rencontrés. ربحتو في مصر. وربحتو. Voilà, donc j'ai mis KO sur mon combat en quart de finale. Voilà. الله يبارك. تسمى عندك ديك لافونجوس تاع لي زالجيريان. Voilà. الحرارة هذه. Voilà, les hommes. الله يبارك. Et voilà, c'est pour vous dire que le sport c'est comme ça, hein. Des fois ça peut passer, des fois ça peut pas passer. Mais le plus important c'est de jamais baisser les bras. Moi, une semaine après les qualifications, j'aurais pu être triste, arrêté, etc. J'ai continué. Et... صح حكي لنا وقتاش نشوفوا روما في بطولات العالم ولا الالعاب الاولمبيه بان ميدال. اسك بارمي لي زوبجيكتيف تاعك ولا لا؟ Bien sûr, moi je veux pas seulement participer au jeu. C'est pas un voyage, c'est pas un but pour moi. Mon but c'est vraiment de rapporter une médaille. Et maintenant que je suis dans le top 20, l'année prochaine, Inch'Allah, je veux être dans le top 10. D'accord. Et je veux être dans le dernier carré de ces jeux. Et Inch'Allah, je vais me qualifier et je pars vraiment pour me rapporter une médaille. C'est-à-dire que je fais tout. C'est-à-dire que je passe tout mon temps à m'entraîner. Tous les gens qui me connaissent ici, je passe tout mon temps à m'entraîner. واش يخص الاتليت لروما واش يخصك باش تولي ان شامبيون دي موند وان شامبيون اولمبيك؟ Les besoins? Ouais. Bon, pour moi, il y a deux aspects. Il y a bien sûr l'aspect financier, mais il y a l'aspect personnel. C'est-à-dire qu'on peut avoir les moyens, mais si personnellement on n'a pas envie, on n'y croit pas, on ne pourra pas y arriver. Moi, je crois vraiment en moi, j'ai vraiment envie d'y arriver parce que c'est aussi une fierté pour mon pays, pour ma famille, pour ma religion. D'être un musulman, c'est une fierté. De rapporter une médaille pour l'islam, c'est une fierté. Pour l'Algérie, pour que l'Algérie soit représentée dans tous les pays du monde. Et pour que ma famille soit fière de moi, pour que ma famille algérienne ici soit fière de moi, que je sois venu ici, j'ai choisi l'Algérie, etc. راك تهضر بزاف على لا غوليجيون. Bien sûr. هما اسك قالوا لنا راك حاب تتزوج جزائرية. Ah, bien sûr, j'ai déjà ma fiancée qui est algérienne. ان شاء الله بك عرضنا باك لعبت بعرض كامل لي زالجيريان لعبت ان شاء الله. Ah non, le mariage c'est très important. Ça permet d'être stable. Et... صح روما
الناس اللي ما يعرفوكش كامل ولا يعرفوك في التايكوندو ولا وزاره الشباب والرياضه ولا رئيس اتحاديه، اي واحد حاب تقول له حاجه واش تقول له عبر الكاميرا تاعنا؟ Donc je veux donner un message pour le ministère de la Jeunesse et des Sports. Donc ce message, c'est qu'il y a beaucoup d'athlètes qui sont à l'étranger, mais qui ont envie aussi de représenter l'Algérie. C'est pas seulement une question de prénom ou où est-ce qu'on est né. L'Algérie, ça se porte dans le cœur, tout comme moi, et j'ai toujours voulu représenter l'Algérie. Donc il faut donner aussi à ces jeunes l'envie de venir ici, de les accueillir, de leur donner les moyens, parce qu'il y a aussi des Algériens maintenant partout dans le monde. On est un peuple uni et il faut qu'on s'entraide, il faut croire en nous et donner la chance à ces jeunes, parce que c'est sûr c'est beaucoup plus facile pour nous de voyager et il faut nous donner les moyens, parce que l'Algérie peut être un grand pays du sport et on peut ramener beaucoup de médailles à l'international. وانا تاني كلونسي ميساج نقول اي رياضي عايش وين كنت عايش في كندا ولا في الامريكان، مرحبا بك في بلادك، مرحبا بك باش تتقمص الالوان الوطنيه. عمر برافو، انا نحضنك باسكو فريمون ربي يبارك، ربي يحفظك ان شاء الله، ربي يسترك. انا خلعتني على بالك. كي تحب تزير اكثر مني، الله يبارك. ربي يكمل ان شاء الله، ربي يحفظك. نروحوا On va s'entraîner un peu. s'entraîner un peu. Allez. خليني نربحك. Doucement, doucement. خليني نضربك بالكعب. صح. روما كما نقولوا حنايا هو لاعب مغترب في الفريق الوطني للتايكواندو، كما انه هو انسان شخصيه رائعه وقدوه ليا ولبعض اللاعبين الاخرين. حنايا لهنايا نسيو كيجي هو باسكو كي لاعب مغترب ولا هنا راه بعيد على العائله والاصدقاء تاعو، سينا نهيئوا له حنايا لونفيرونمون باش يحس روحو الاز، نمشيو نطرينيو معاه، نخرجوا نروحوا ناكلوا كيف. بالمناسبه تفكرت واحد مغامره جوزناها في الالعاب الافريقيه في الكونغو، اللي جوزنا فيها 15 يوم ما تهضرناش بوندون 10 جور، حتى المور ما جاب الميداليه. مور ما جاب الميداليه بعد قال تو الموند دا اون ميداي دور، جي اون ميداي دور، اون سو كومبورت توس كوم مخلوفين ماتنون. خليني نربحك. روما يعطيك الصحة، بارك الله فيك، ميرسي على الجورني تاع اليوم. ميرسي. ان شاء الله ميداي دور ان شاء الله في جوز اولمبيك اللي راهم جايين للشامبيونات دي موند ان شاء الله. لا بالي حاجة في قلبك حاب تقولها، قولها نسمعوا فيك في البيك تاعك. Alors salam à toute ma famille, à tous les Algériens. Soyez fiers de vous et ce que vous êtes. Combattez jusqu'au bout et je suis fier de vous. Et à bientôt Inch'Allah. Merci à vous tous. ربي يحفظك. مشاهدينا الكرام يعطيكم الصحة اللي قعدتوا معنا، انتظرونا الأسبوع القادم مع رياضة واحدة أخرى وبطل كالعادة في درب الأبطال. أنت وحتى أنت تقدر تكون هكذا، أي رياضي حابين تشوفوه في درب الأبطال ما عليكم غير تراسلونا عبر صفحة الفيسبوك اللي راهي تظهر أسفل الشاشة. سلام. على خير. درب الأبطال برعاية رامي. تعرف بالقدرة على الفعل، بالاستطاعة على التجاوز. هي توجد بتعدد في الطبيعة كالأسطورة الضائعة، محددة لتميز حليبنا والتي نسميها بالقوة. الحليب لرامي، حليبي قوتي.
والآن رامياب القوة بالشوكولا.